بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ أرجو أن تكونوا على أحسن حال وأتم صحة. درسنا اليوم 70. سندرس في هذا الدرس جملا في شؤون الطعام. معنى هذه الجملة: هناك بعض الجمل نحتاج إليها في شأن الطعام. مثلا أمامك صحن مملوء، आपके सामने एक बर्तन है जो भरा हुआ है. صحن مملوء من الحلوى، حلوى से. فأنت تريد أن تنش وأن تبعد الذباب. الذباب مكي، يعني الذباب يتراكم على الحلوى، يجتمع على الحلوى، وأنت لا تريد ذلك. فكيف نستعمل هذا الكلام؟ يا أخي أبعد، يا أخي أزح، يا أخي نش. نش ينش، نش هذا الذباب من الحلوى. فمثل هذا، فنحتاج إلى بعض الجمل المتداولة في شأن الطعام. فتعالوا نتعلم الجمل المفيدة اليوم. بسم الله الرحمن الرحيم. جمل مستعملة، مستعملة، مستخدمة، متداولة في شؤون الطعام. فنريد أن نقرأ أولا كل هذا الحوار باللغة الفصيحة أو باللهجة العربية، ثم سنشرح. فانظروا: نش الذباب عن الكظيمة. نش الذباب عن الكظيمة. نششته عدة مرات ولكنه سرعان ما يعود. إذن غطها بتلك الخرقة. امضغ اللقمة جيدا قبل أن تبلعها. ما لك وما لي؟ دعني وشأني. ما لك سريع الغضب؟ ما لك سريع الغضب؟ إنما أردت النصح لك. ارفع غطاء هذا القدر لتعرف ما فيه. فيه مرق البامية، فهل تستمرئها؟ فهل تستمرئها؟ نعم، فهي من أفضل الخضروات عندي. أيهما تفضل، اللحم المسفد أم اللحم المقلي؟ الأفضل عندي اللحم المسلوق من غير توابل. المعذرة، ليس عندنا لحم مسلوق. اغرف لي مرقا بعد أن تسكب طفاوته الزيتية. يا أخي، لو سكبت طفاوته لما بقي فيه شيء لكثرتها. إذن صب لنا وتحاشى الزيت، فإنه مضر إذا كثر. هل بقي شيء من المرق في المقلاة؟ لم يبق إلا الكدادة، فهل أحكها لك لتسد آخر فجوة في بطنك؟ أشكرك، فقد شبعت ولم يبق في بطني مسلك حتى الفجوة قد ملأتها. هل بقيت وذرة لحم في القدر؟ لم يبق إلا الحتاتة، فهل أسلتها لك؟ إي والله، فقد تفوق المرق لذة هذه الحتاتة. ما رأيك بالدجاج المشوي المحمص؟ ما ألذه، وخاصة لو كان بلديا لا دجاج حقول. حسنا، سأبذل جهدي في سبيل أن أجد الدجاج البلدي. اشتري لأخي الصغير علبة عصير ومصاصة وقطع الحلوى.
لعلك نسيت العلك الذي طالما يحبه أخوك. لا، لم أنسه، ولكنه مضر قد يلتصق بالثياب فلا يمكن إزالته. اشتري لي كيس فشار من صاحب العربة الذي أمام المدرسة. هل تحب الفشار أم أشتري لك عرناس الذرة؟ اشتريهما كليهما، عرناسا واحدا وكيسا متوسط الحجم من الفشار. هذا ما درسنا وقرأنا الحوار باللغة وباللهجة العربية، فتعالوا نفهم شرح هذه الجمل التي نحتاج إليها في شؤون الطعام. نش، دور ہٹاؤ، بگاؤ. الذبابة مکیاں، عن الکظیمة، الکظیمہ تھرماس. نش ہٹاؤ، بگاؤ، دور ہٹاؤ. نششته عدة مرات، بہت مرتبہ. ولكنه سرعان ما يعود، سرعان ما يعود، سرعان ما يرجع، يرجع سريعا ويعود مرة ثانية إلى هذه الكظيمة التي فيها شاي والصحن الذي فيه حلوى. إذن تو تب، إذن پھر ایسا کریں. غطها، اس کو چھپاؤ. غطها بمعنى استرها، استرها بالقماش. غطها بتلك الخرقة، الخرقة قماش أي قطعة قماش، کپڑے کا ٹکڑا. فقال هنا إذن غطها استرها بتلك الخرقة. فقال امضغ اللقمة، امضغ، مضغ يمضغ چبانا. أنا مضغت، میں نے چبایا. أنت امضغ، آپ چباؤ. اللقمة جيدا، اچھی طرح. قبل أن تبلعها، قبل أن تأكلها، أو قبل أن يدخل، قبل أن تدخل اللقمة في حلقك. فهمنا؟ بلع يبلع، نگلنے سے پہلے. بلع یبلع یعنی بلع الطفل اللقمة، بچے نے لقمے کو نگل لیا. بلع معناه نگلنا. انا بلعت، انت ابلع. مالک ومالی، آپ کو کیا ہو گیا ہے. ومالی، اور مجھے. دعنی وشأنی، مجھے چھوڑ دو. دعنی اترکنی وشأنی، اور میرا کام. مجھے چھوڑو اور میرے کام کو چھوڑ دو. مجھے چھوڑ دو اور میرے عمل اور فعل کو چھوڑ دو، میرے پیچھے مت پڑو. فقال له صديقه ما لك سریع الغضب. عجیب ہے، آپ کتنی جلدی غصہ ہو جاتے ہیں. ما لك سریع، سریع معنی جلدی، الغضب غضب، کتنا جلدی غصہ ہو جاتے ہیں. انما اردت، میں نے تو صرف یہ ارادہ کیا تھا. النصح، کہ میں آپ کو نصیحت کروں. انما اردت، ارادہ یرید، ارادہ کرنا. انا اردت لك الخیر، میں نے آپ کے لیے خیر کا ارادہ کیا تھا. فانما اردت النصح لك. فقال ارفع غطاء هذا القدر. رفع يرفع ای احمل، اٹھاؤ. غطاء، غطاء ڈھکن، ٹھیک ہے، یعنی پتیلے کا جو ڈھکن ہے. ارفع غطاء هذا القدر لتعرف ما فيه، تاکہ آپ جان جاؤ کہ اس میں کیا ہے. فيه مرق البامیہ، اس میں بامیہ، بامیہ شاید کہتے ہیں بھنڈی کو، بھنڈی سبزی ہے. فيه مرق البامیہ. فهل تستمرئها، فهل تشتهيها، هل تشتهيها، کیا آپ اس کو پسند کرتے ہیں. فهل تحبها، فهل تستمرئها من المراء، یعنی أنت هل ترغب في أكل البامية. فقال له نعم، فهي من أفضل الخضروات عندي، سب سے افضل اور اچھی مجھے وہی لگتی ہے سبزیوں میں سے. أيهما تفضل، دونوں میں سے کون افضل ہے، کس کو پسند کرتے ہو. اللحم المصفد ام اللحم المقلی، آپ جو گوشت بنا ہوا ہو وہ پسند کرتے ہو یا جو ابلا ہوا ہو، یعنی تیل میں اس کو ہم نے بنایا، تیل میں سرخ کیا ہوا گوشت پسند ہے، یا آپ کو مقلی
ٹھیک ہے. فلو ننظر هذا اللحم المصفد واللحم المقلی، یعنی آپ کو کون سا گوشت پسند ہے؟ وہ گوشت جو صرف اور صرف پانی میں ابالا ہو اس کو وہ پسند ہے، یا جس کو کڑھائی پہ اس کو تلا ہو، ٹھیک ہے، گھی میں بنایا ہو. فقال هنا الافضل عندي اللحم المسلوق من غیر توابل، میرے نزدیک جو افضل ہے اللحم المسلوق، یعنی اللحم یکون فی الماء مغلی یطبخ فی الماء فقط من غیر توابل، یعنی مسالے کے بغیر، توابل مسالہ، فہمنا؟ من غیر توابل، من غیر هذا مثال. اللحم المسلوق عندي احب. المعذرة ای عفوا انا اعتذر المعذرة لیس عندنا لحم مسلوق، ہمارے پاس بغیر مسالے کا گوشت نہیں ہے. اغرف لی مرقا، میرے لیے ایک چمچہ سالن نکالو. بعد ان تسکبا، اس کے بعد کہ آپ اس میں سے طفاوتہ الزیتیہ، طفاوہ، جب بھی ہم کوئی سالن بناتے ہیں تو سالن کی جو اوپر والی کیا کہتے ہیں، اس پر تے پر جو ہے نا تیل کافی سارا آ جاتا ہے، ٹھیک ہے، سطح پر. سالن کا جو اوپر حصہ ہے، سطح ہے، اس پر جمع ہو جاتا ہے یہ تیل وغیرہ، ٹھیک ہے. تو وہ یہاں پر کہہ رہے ہیں بعد ان تسکبا، اس کے بعد بعد ان تخرج، بعد ان تنزع، نزع، بعد ان تنزع وتخرج طفاوتہ ای طفاوت المرق، طفاوت المرق، طفاوہ وہ جو اوپر سطح پر زیادہ وہ ہے، کیا ہے، تیل ہے، گھی ہے یا تیل ہے جو سالن کے سطح پر ہے. بعد ان تخرج وتسکب وتنزع طفاوتہ الزیتیہ، تیل والا حصہ اوپر کا، پہلے اس کو ہٹاؤ، اس کے بعد مجھے مرق دینا، یعنی سالن دینا. فقال یا اخی لو سکبت طفاوتہ، اگر میں اس میں سے تیل کو نکال لوں، لما بقی فیہ شیء، لما بقی فیہ شیء، تو اس میں کوئی چیز باقی نہیں رہے گی. لکثرتھا، لأن الطفاوة كثيرة جدا، لكثرة الطفاوة، لكثرة الزيت في هذا المرق، فلو أخرجت وسكبت لما بقي شيء. فقال اذن صب لنا، اذن تو پھر ایسا کریں، صب لنا ہمارے لیے ڈال دو، وتحاش الزیت، اور زیت سے دور رہو. حاشا، حاشا یحاشی، کسی چیز سے دور رہنا، حاشا زیت. وتحاش الزیت ای ابتعد عن الزیت، وتحاش الزیت ای اجتنب من الزیت ولا تأخذ الزیت. صب لنا، صب لنا المرق، ڈال دو ہما صب یصب معنی جعل یجعل، اجعل لنا المرق. وتحاش الزیت اجتنب الزیت فإنه مضر إذا كثر، لأن الزيت مضر مفسد إذا كثر إذا زاد، إذا كثر إذا زاد عن الحد. هذا يكفي اليوم إن شاء الله، سنأخذ بعده من هنا في الدرس الآتي إن شاء الله. والسلام عليكم.